وری رمضان مٹھو جمیل تو قرآن مٹھو آیو وری رمضان مٹھو جمیل تو قرآن مٹھو جمیل تو قرآن مٹھو آیو وری رمضان مٹھو جمیل تو قرآن مٹھو جمیل تو قرآن مٹھو او جنت جو سامان کھڑی گڈ جنت جو سامان کھڑی گڈ آیو انگن مہمان مٹھو آیو انگن مہمان مٹھو جمیل تو قرآن مٹھو آیو وری رمضان مٹھو جمیل تو قرآن مٹھو جمیل تو قرآن مٹھو او جنت جا دروازہ کھلی ویا جنت جا دروازہ کھلی ویا راضی تھیو رحمان مٹھو راضی تھیو رحمان مٹھو جمیل تو قرآن مٹھو آیو وری رمضان مٹھو جمیل تو قرآن مٹھو جمیل تو قرآن مٹھو رب جے رضا جو آیو مہینو رب جے رضا جو آیو مہینو ماہ سجو فیضان مٹھو ماہ سجو فیضان مٹھو جمیل تو قرآن مٹھو آیو وری رمضان مٹھو جمیل تو قرآن مٹھو جمیل تو قرآن مٹھو روزن میں رب پاک رکھو آ روزن میں رب پاک رکھو آ دردن جو درمان مٹھو دردن جو درمان مٹھو جمیل تو قرآن مٹھو آیو وری رمضان مٹھو جمیل تو قرآن مٹھو جمیل تو قرآن مٹھو جے کے رکھے رمضان جا روزہ جے کو رکھے رمضان جا روزہ الو میاں جے کو رکھے رمضان جا روزہ آہے اوہو انسان مٹھو آہے اوہو انسان مٹھو جمیل تو قرآن مٹھو آیو وری رمضان مٹھو جمیل تو قرآن مٹھو الرا غلام قادر ہن میں الرا غلام قادر ہن میں مہر کرے منان مٹھو مہر کرے منان مٹھو آیو وری رمضان مٹھو آیو وری رمضان مٹھو جمیل تو قرآن مٹھو جمیل تو قرآن مٹھو